صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وأهلا حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صلی اللہ محمد مال محمد واجل فرج آل محمد میرے مالک اپنی عزت عظمت واسطے پاک مجلس اعظم منظور تے مقبول فرما بانی مجلس دی صف اعظم چھائی ماتم دی وارث سے آزادی اپنے دربار وچ منظور تے مقبول فرما میرے مالک اس ماتمی سنگت دے جتنے بھی ماتمی ہیں انہاں دے جتنے نیک دعا ہیں مولا انہاں دی دعاواں پوری فرما مالک انہوں نے بخت رزق کی اضافہ فرما جتنے حاضر بیٹھے مالک سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما ساری ڈھیر ساری دعاؤں دی کا دعائے سارے پردے والے وارث عجت خدا کے میال محمد نے ظہور استاجی فرما دعاؤں مستجاب فرما حق علی زین العابدین دعاؤں دی قبولیت واسطے تھک نہیں باواز بلند صلوات پڑھو نعرہ تکبیر بندے ڈھیر سارے بیٹھے ہو بلند آواز نال بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جنہیں کہ علی پاشا تو منگ کے کھاندا ہے ہاتھ علم دے شبیہ بناؤ ہاتھ بلند کر کے بولو حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت آل محمد دے ہر دشمن تے لعنت پاک سیدہ طاہرہ مخدومہ بی بی دے ہر قاتل تے لعنت اکھاں بند کر کے سر جھکا کے میری مخدومہ دی ذات تے بلند صلوات پڑھو اے جان ذکر پاک شروع کریے جڑے پیچھے بیٹھے مہربانی کرو تھوڑا تھوڑا کے آ جاؤ تاکہ مجلس دا ایک ماحول بن جائے لڑائی کوئی نہیں بس کرنا تھوڑا تھوڑا کے آ جاؤ سلوات پڑھو سارے مت سوچ کے ہر ایک نوکر کو سلطان سمجھ میں آ جائے مت سوچ کے ہر ایک نوکر کو سلطان سمجھ میں آ جائے پھر سن لو توجہ میرے پاس کرنی ہے مت سوچ کے ہر ایک نوکر کو سلطان سمجھ میں آ جائے ممکن ہی نہیں ہر کاری کو قرآن سمجھ میں آ جائے ممکن ہی نہیں سیدہ ہر کاری کو قرآن سمجھ میں آ جائے مقداد ابوذر قمبر اور عمار بھی جیون بھر محسن مصروف رہے اس کوشش میں سلمان سمجھ میں آ جائے ختم کر دیو تے جڑے نہیں بندے اوتھے بیٹھے رہو او تھوڑا تھوڑا کے آ جاؤ ذاکر کچھ نہیں آندا یار یہ جگہ ساری خالی ہوئی ہے تھوڑا تھوڑا کے آ جاؤ بندے سارے کھڑ کے اے بھائی جان اللہ دے نبی نے غدیر دے میدان دے وچ بندے نوں کٹھے اس تو دیتا ہے کہ کوئی اے نہ کہ جی میں پیچھے کھلوتا میں تہاڈی گل سنی نہیں اسمت دے ایک ملک دا نہیں پورے جگ دا نا زہرا ہے اسمت دے ایک ملک دا نہیں پورے جگ دا نا زہرا ہے میں قسمن آدان دین اللہ دی شارنگ دا نا زہرا ہے جیڑی حق حیدر وچ مندری ہا جیڑی حق حیدر وچ مندری ہا اس نگ دا نا زہرا ہے بلوا دا لیو جیڑی سر سرور تے رن رہائی اس پگ دا نا زہرا ہے سارے درود پڑھو
एक और सवाल पूछ रहे हैं, शहजादा तशरीफ लैंबारस मौला दे इज्जत आले मदासा मौला दे मोहर आले मदासा मौला दा मसाइब करके तो सुनैसन हैजा दे أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم بلند صدا سید الانبیاء والمرسلین نماز محتاج ہے وقت دی امام شاہد باد سیٹا کریمے جدی عبادت وقت دی موتا ہے لمبان کر گی دی مرشد تشریف فرما رہے ہیں کہ قصیدہ پڑھنا ہے تے تھوڑا جی آدھ کرے مسائل کوئی اور ذکر ہو گیا تو میں نے اتنا پانی آکھیا میں اتنا پڑھا ٹھیک ہے نماز مولا دنا ہوئے
ਯਾਦ ਨਹੀਂ ਲੈ ਕੇ ਆਉਂਦੇ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਜ਼ਿਕਰ ਚ ਬੋਲਣਾ ਸਵਾਲ ਹੈ। ਠੀਕ ਹੈ, ਸੀਨੇ ਉੱਤੇ ਲਿਖਿਆ ਚੰਗਾ
ਬੁਲਾਵੇ ਅਸੀਂ ਬਾਣੀ ਦੀ ਹਸੀਤ ਹਾਜ਼ਰ ਦਰਬਾਰ ਬਿਲਕੁਲ ਨਹੀਂ ਕਰਨੀ। ਇੱਕ ਬੰਦ ਸੁਣ ਲਓ ਜਿਹੜੀ ਜਾਤ ਕਸ਼ਮੀ ਸੁਣਾਓ ਉਸ ਸ਼ਹੀਦ ਦਾ ਇੱਕ ਬੰਦ ਬਣਨਾ ਹੈ ਬਲਵਾ ਲੈ ਲੈਣ ਜਿਹਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਥੋੜ੍ਹੀ ਹੈ ਅਤੇ ਤੀਰ ਦਾ ਫਰਜ਼ ਨਭਾਉਣ ਦੇ ਹਾਏ ਕਰ ਛੱਡੀ ਜਿਤਨੀ ਇੱਕ ਦਿਨ ਤੋਂ ਫੀ ਕੇ ਉਤਨਾ ਇੱਕ ਪਾਤ ਰਬਾਬ ਤੋਂ ਪਿੰਨ ਬੰਦ ਦੀਆਂ ਬਾਬਾ ਜੀ ਚਾਰ ਲੈਣਾ ਦੀਆਂ ਤਰੈ ਲੈਣਾ ਮੈਂ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਅਕਸਰ ਤੁਸੀਂ ਬੇਸ਼ੱਕ ਚੁੱਪ ਕਰਕੇ ਸੁਣਿਆ ਜੋ ਜੀ ਲੈਣ ਮੈਂ ਪੜ੍ਹਨੀ ਹੈ ਉਹ ਸੁਣ ਕੇ ਅਤੇ ਫੈਸਲਾ ਜ਼ਰੂਰ ਕਰਿਆ ਕਿ ਗੱਲ ਰੋਣ ਵਾਲੀ ਹੈ ਜਾਂ ਮਾਤਾ ਮਾਲੀ ਹੈ ਪੜ੍ਹਾ ਬਾਬਾ یزید کے بچوں میں خلبلی کیوں ہے؟ یزید اگر پریشان ہے
وہ ماتمداری پر. اور میں کہنا وہ ہاتھ کتنا اچھا ہاتھ ہے جو ماتم مظلوم کربلا کے لیے اٹھتا ہے اگر وہ ادھر مسجد میں جا کے تکبیرت اور اعلام کے لیے اٹھے. اور وہی ہاتھ والے محمد کو پسند ہے جو تکبیرت اور اعلام کے لیے اٹھتا ہے وہ ماتم مظلوم کربلا میں اٹھے. مالک ہمیں سیرت آل محمد نصیب فرمائے. عزت عظمت آل محمد بلند صلوا. طاہرت مطہرہ عالمت عاملہ
ਕੁਰਬਾਨ ਥੀਵਾ ਤੇਰੇ ਸਫਲਾ ਤੂੰ ਰੁਲ ਗਈ ਏ ਯਾਰ ਸੋਹਣੇ ਲਾਉਂਦੇ ਬੈਠੇ ਪਹਾੜ ਆ ਸਿਰਾਂ ਦੀ ਮੇਰੀ ਕਬਰ ਬਣੇ
ਥੋੜੀ ਜਿਹੀ ਬਣਸੀ ਪਾਣੀ ਆਵੇ ਸੀ, ਪਾਣੀ ਦੇ ਬਾਅਦ ਨਿੱਕੀਆਂ ਨਿੱਕੀਆਂ ਮੱਛਲੀਆਂ ਆਵੇ ਸਨ, ਮੱਛਲੀਆਂ ਦੇ ਬਾਅਦ ਵੱਡੀ ਮੱਛਲੀ ਆਵੇ ਸੀ ਜਿਹੜੀ ਛੋਟੀਆਂ ਭੁੱਖਾ ਆਵੇ ਸੀ, ਜਗ੍ਹਾ ਦਾ ਨਾਂ ਹਰੀ ਨਜਫ, ਪਹਿਲੇ ਆਖੇ ਨਜਫ, ਫਿਰ ਨਜਫ ਬਣਾ ਕੇ ਅਲੀ ਜਿਹੜੇ ਲਏ ਨਜਫ, ਫਿਰ ਅਸ਼ਰਫ ਬਣ ਗਿਆ। ਮੈਂ ਆਖਿਆ ਫਿਰ ਨਹੀਂ ਆਖਸ ਤੂੰ ਗਰੀਬ ਬਲ ਗੁਰਬਾਏ, ਮੈਂ ਆਖ ਰਹੇ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਦਾ ਕੰਮ ਹੈ ਬਾਬਰੀ ਮਾਮੂਨ ਨੇ ਵਫਦ ਭੇਜਾ ਮਦੀਨੇ ਰਸੂਲ ਦੀ ਜ਼ਰੀ ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਕੁਰਾਨ ਬੈਠਾ ਪੜਦਾ ਹੈ। ਸਿਪਾਹੀ ਸਾਹਮਣੇ ਆਖਣ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਨ ਕਿਵੇਂ ਆਏ ਵੇ ਲਾਂਦੀ ਆ ਦਿਨ ਤੇਰੇ ਘਰ ਦੀ ਤਲਾਸ਼ੀ ਕਰ ਲਈ, ਗੈਰਤਮੰਦ ਤੇ ਸ਼ਰੀਫ ਲੋਕ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਬੈਠੇ ਹੋ, ਸੈਦ ਅਲ ਹਯਾ ਕਰੋ ਇਥਾ ਬਤੂਲਾ ਰਹਿੰਦੀ ਹੈ ਅਦਰ ਖੁਦ ਹੋ ਵੇਲੇ ਅਸਾਂ ਤਲਾਸ਼ੀ ਕਰਨੀ ਹੈ, ਸੈਦ ਅਲ ਬੈਰ ਫੜੋ ਲੋ ਮੈਂ ਪਰਦਾ ਆਪ ਦਿੰਦਾ, ਮੈਂ ਅਗਰ ਆਉਂਦਾ ਖੁਸ਼ਕਿਸਮਤ ਦੇ ਤੈਨ ਪਰਦਾ ਦਾ ਖੰਡ ਦਿੱਤਾ ਮੈਂ ਲੱਖ ਜਾਨ ਕੁਰਬਾਨ ਮੇਰੀ ਚੌਥੇ ਨਾਮ ਦੀ ਗੈਰਤ, ਜੇ ਫੇਰਾ ਦੱਸੇ ਅੱਖੀ ਭਾਲ ਅਕਵਲ ਦਾ ਕਾਤਿਲ ਮੇਰਾ ਬੁਰਕਾ ਲੁੱਟ ਗਏ। ਵਾਹ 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 ਹੋ ਸਕਦਾ ਬਰਦਾਸ਼ਤ ਨਾ ਕਰ ਸਕਦਾ, ਅੱਠਵੇਂ ਇਮਾਮ ਕੋ ਆ ਦਿਨ ਤੇਰੇ ਘਰ ਦੀ ਤਲਾਸ਼ੀ ਕਰਦੀ ਫੇਰੀ ਕੋ ਆਦੇ ਬੁਰਕੇ ਪਾਓ ਇੱਕ ਹੁਜਰੇ ਚ ਇਕੱਠੀ ਅਖੀਰ ਜੋੜ ਜੋ ਮੁਸਲਮਾਨ ਬਤੂਲ ਦੇ ਘਰ ਦੀ ਤਲਾਸ਼ੀ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ। ਬਾਬਾ ਜੀ ਮੈਂ ਇੱਕ ਇੱਕ ਹੁਜਰਾ ਕਮਰਾ ਦੇਖਿਆ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਹੋ ਮੈਂ ਵਧਣ ਤੇ ਗਰੀਬ ਠੀਕ ਗਿਆ ਭੇੜ ਉੱਠੀ ਡਾਲੀ ਚੁੱਕਿਆ ਦੀ ਗਰੀਬ ਨੇ ਤੂੰ ਗਰੀਬ ਵਾਲ ਹੋਰ ਮਾਏ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾ ਸੈਦੋਂ ਨਾ ਲਾਇਆ ਨੇ ਘਿੰਦ ਗਏ ਖੁਰਸਾਨ ਸ਼ੀਆ ਦੀ ਅੱਖਾਂ ਦੀ ਲਾਂਗੀ ਢੂਲ ਸੱਟੀ ਬੜਾ ਚਲਾ ਪਈ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਇਹ ਕਦਰ ਲੱਗਦੀਆਂ ਬਜ਼ਾਹਿਰ ਇਲਾਮ ਕਰ ਦਿੱਤੋ ਸਮੈਡਾ ਬੱਲੀ ਲਹਿਦੇ ਲਗਾ ਮੈਂ ਕਾਫਲਾ ਤਿਆਰ ਹੋਏ ਮਿਲਣ ਵਾਸਤੇ ਰਜ਼ਾ ਨਜ਼ਰ ਪਾਉਂਦਾ ਹੀ ਜਿੱਥਾਂ ਜਿੱਥਾਂ ਸਦਾ ਵਾਂਗੂ ਮਨੀਰ ਲਾਉਂਦੇ ਆ ਉੱਥੋਂ ਸੁਲਮ ਵਧਾ ਦਿੱਤੇ ਗਏ ਸਦਾ ਦੇ ਮਨੀਰ ਫੁਰਸਾਨ ਦਾ ਰੁਖ ਕੀਤਾ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਮਤਲਬ ਸੱਟ ਠੰਡੀ ਹਵਾ ਲੱਗਦੀ ਹੋ ਅਗੂ ਲੋਕਾਂ ਕੋਈ ਆ ਜਾ ਰਹੀ ਜਿੱਥਾਂ ਰਜ਼ਾ ਦਾ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਜਾਂ ਰਜ਼ਾ ਦਾ ਦਮ ਭਰਨ ਵਾਲਾ ਤੁਰ ਮਿਲੇ ਬੇਖੌਫ ਖਤਰ ਕਤਰ ਕਰ ਦਿਓ ਹਕੂਮਤ ਤੋਂ ਕੋਈ ਇਨਾਮ ਦੇ ਸਕੇ ਇਹ ਅਵਜਾ ਹੈ ਜਿਹੜੇ ਇਨਾਮ ਦੇ ਸਵਾਲ ਬੈਠੇ ਹੋ ਜਿਹੜੀ ਸੜਕ ਖੇਨ ਲਿੰਕ ਰੋਡ ਵੈਸੀ ਜਨਦਾ ਦੀ ਭੇੜ ਦੀ ਕਬਰ ਤੇ ਯਾ ਰਜ਼ਾ ਦੇ ਫਿਰਾ ਦੀ ਕਬਰ ਤੇ ਯਾ ਰਜ਼ਾ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲਾਂ ਦੀ ਕਬਰ ਆ ਬਾਬੀ ਤੇਰੀ ਮਹਮਲਾ ਦਾ ਕਾਫਲ ਨਾਨਕ ਦੀ ਕਬਰ ਤੇ ਆਈ ਕਬਰ ਕੋ ਹਾਲਾ ਲਾ ਕੇ ਦੀ ਦੁਆ ਕਰੇ ਰਜ਼ਾ ਮਿਲਣ ਪਈ ਮੈਨੂੰ
کافلہ مدینے کو تر کے سیدھا نجف آیا نانے علی نانے حسین دیا مکانا دیتی صاحب مقاتل لکھے ترے دی کافلہ ریحا معصوم دا حکم نہیں کی ہوئے بشارت مطرے دا ہو جتنے تائیں توانی آپ کی جہاں جنا ہوئے کئی کئی بندے والے کربلا پندرہ منٹ ایک دن سعادت پڑی ہے لیکن کربلا رام ہے اتنے تک جیتے تنی آتھی حسین کا کم ہوئے جیتے اپنی خوش تھی منی کربلا چھوڑ دے میں سچ کی تھی چوتھے کی نجف اکبر سیدھی کربلا دار حسین والی اکبر دے مقام پانی منگا تیر مارا میرے دل کی آواز ہے پیو واخا اس بہرا تیرے زیور لہاوا ماتمی نمت میں ترائے دن کا آزمائن رہی ہوں چوتھے دن بھائی کی تھم واٹر کراس کی جس ایران دا عراقی ایران داخل گئی نور ہی ہمیں مسافت کے بعد بستی ہے جڑی بستی کا نام ہے بستی ہے ساوا جتنا اکثر و بیشتر سلام نہیں کھن رہے بستی پتہ لگا جو بطول دے رشتہ دار دشمنی ساری علی وہ بطول دی پہ چلتی ہوں تک اینا شرادی شرف خون مارا جیرے ماتنی بچے لو بھیڑ دے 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 پانچ بھیرا مارے گئے اللہ جانے تک کی سنائے تو تو ہی رضا کو رو بنائیں گی تھا پانچ بھائے گھس گئے جنہیں بھردائیاں گیا جنہیں بھیڑی گیا جنہیں کافلہ گیا آدھر ہیت ناکہ بچ گئیے ہیت کنیس نہیں بچ گئیے ہیت رضا کی بھیڑ گئیے جڑے میرے دے دے بیٹھے ہو کون بھرا اپنی اللہ سمجھ نہ لو ایویں گزری جویں یار محرم کو مسافر ہے شام گزری اگر میرے نال اتفاق ہوے تو مسافر ہے شام سوفی گزری ائی اے اوکھی ائی تو میرے کول پوچھ کی میں اون دے نال لو امام ہم اے کل ہی ائی سفر جاری برباد مومنا نے تیا بتا دھنا کا مر گئی دائی والا اینا کا مر گئی دائی دے گھر بھائی کہا کیا دیا ماں ایک میری وجہ نال کوئی نہیں کئی آدھر میری شہر کی ناکت مسلمان نہ زہر ہوتا دائی ماں سامنے پہاڑ دے دامن نہ رستے بھائی کھڑ کوئی لحقیق لقصی خرسان نہ پند پوچھا باپسی کے کم نہ پوچھیا دائی ابھی کم نہ کیوں کچھ نہیں یعنی یہ رضا آتھائی خرسان نہ آسکے نا قوم لگیا میں کفن مل کو سیا سالا جوانی ہے مانو اس لئے اباب ہے آمد ایک رہبین گزرائے گئی تو یہ اکسار درکن دیوے سارے مرکن ادبی نہیں کہ مکنی آمی منگڑا رہا نکلی اتا مرڑا رہا نکلی دوکے رہا
بند پوچھنے خرسان کیوں پوچھتی ہیں یہ ملنا سا پیدل سواری سواری مر گئی ہے کدا بن سکتی میں 850 میل اگر رضا دی محبت میں پگ پیدل کرا تو میرے نال ترسے محبت تری میں تر دیا چمکے بارش طوفانی نہ تھی ہوئی ہے ٹور نہ سے سکتے غریب
गुजरे
سونے بیٹھے رہے رضا تو زہر دا سنائے سر تو یہ سر تیرا کے خور سارے پاس
موسیٰ جی دی وی دوری ہے سر چا کے زانو تے تھے نبزاں تے ہتھ لے سجنا للہ و انا الہ راجعون اکر مار کے ابھی مریا چار پائی گھر I'm gonna make it.